ٹامکاں گوں نہ نزیری ہے۔ بلے، بلے، زوران بیار۔ بیا ایشاں ٹامکاں بزیرے۔ بلے، بلے، انی چاراں بابا۔ ہاں۔ ہاں، برابر، ہاں، برابر۔ بیا ترا 100 روپی دے۔ 100 روپیہ کم ہے سر۔ گڑا بزیر، ما نزیراں۔ ادا بزیر شرے، 100 روپیہ بدے، بزیرے، بزیرے۔ بیا۔ شر بیا ادا۔ ہاں، برو۔ تامبک زوراں، آسن زوراں، پیتل زوراں۔ تامبک زوراں، آسن زوراں۔ صاحب، بیا دا بنند، اینچو روگا آئیگا تئی بوٹ سدا۔ سرکار دا ہچ نوکی مار نوکے بوٹ نہ دا۔ راست گوشے جگنو تا۔ سرکارا مارا اشکیں بوٹ داتا، بلے جوراب انگا مارا پادانی۔ منی چامی روڑا سکاں، بلکہ چینل صاف بی۔ چینل صاحب دانزا پور نے، ما سوبگینے اوشتاتگیں، حرام با یہ مردمی نگوزی۔ دلا دار، پرچی ترا چہ چو اشتاپیں؟ چینل انی صاف بی، انی یکی کئے۔ صاحب، آئی یکی پیداکیں۔ ماتا گری۔ اے ابا چونیں نہ اوشتاتگاں؟ چتر کلائی شانی منی یلا موٹر سائیکل ٹیل کٹتگاں۔ چارانے باریں۔ او صاحب، ترا چون بی تو گریوا لگتے؟ ہاں؟ صاحب، ترا چون بی بلکہ ترا عیدی پانے یاد یا کپتے؟ تو بچے صاحب چی کتا؟ ما ہچ نہ کتا۔ تو وڑی کتا تو صاحب۔ اوڑے صاحب، پاد لگا داتا تو پشتا یار شیا۔ بس صاحب، ہبر نکا سو بگنی الا گریوگے من چو بکنا۔ صاحب کشتا۔ صاحب پادا، پادا ترا کشتا، شی پادا مول لگا بیتا، پادا۔ صاحب، ابا چہ تپنگا رجال کا منا وت الرجی ہیں۔ کمباتے شو، ڈونڈے سائیکل، تئی چم زنہ دوئیں سر توکاں، تو منی پاد میم نکو، تو منی پاد لگا تو، تو منی مونڈ کو دل تسگے۔ صاحب، من بریک گپتگا، من نزاناں چتو تئی پاد لگا بیتا، منا معاف کن۔ مرگو معاف کن۔ تو بلائیں 19 گریڈ افسرے لگا کتے، تو شو منا معاف کن۔ ترا بایدیں دپا 44 لگی، تازرا دین سر عام تیر جنک بی بی۔ صاحب، منا تیر مجنے، ما غریبی مردمے، ہما بزگاں۔ حیرات شوم، اگاں اے چینل ترا انکاؤنٹر بکن تو دور بداں، تئی لاش چست کنوگاں، پدا ہم ما ترا چست کنے برے جاگہ سر کنے۔ تو ہنگا بلائیں گستاکی کو صاحب پاد لگت کو۔ بچہ کور، تو چو کجا پیداک ئے؟ من چہ میتگا پیداکاں، بازارا رواں با۔ شر تو کجا نشتگے؟ صاحب، اما ملا پیدا ہے بازار نشتگاں۔ کش وتی پوٹو والا کارڈا۔ پوٹو والا کارڈ ابا چی؟ پوٹو والا کارڈا نزانے، این آئی سی کش وتی۔ اما این آئی سی ابھی نزانا۔ صاحب، یو ترا جنائنی من دستا مرچی۔ وتی شناختی کارڈا کش۔ ہاں، چو بگوش نا۔ کشی۔ بیا تی پوٹو والا شناس کارڈا لوٹے ابا۔ ایشی۔ صاحب، یہ گوشی ملا پیدا بازار نشتگاں، ایشی موجودہ پتہ و کارا نیگیں۔ کمبا، تو دروگ چیا بندے؟ تو کارا نیگے، تو شو ملا پیدا بازار نشتگاں۔ چینل صاف کن۔ ابا ما اگا ہارانے گا یا ایدے گا، بلے ملک تو یکیں۔ اما ادا اتکگا ملا پیدا بازارا نشتگا، ٹامبک مامبک چنا مزدوری کنا۔ بچار ٹامبو والا، تو انچو اوشتگا مئے سرا درد مدے۔ چینل ء صاف کن، وتی جانا کش۔ ابا منا ڈشے ونی متی چینل ء صاف بکنی۔ صاحب، من یلا یہ چدو پیسر پولیس والا نگپتا، نزان۔ چینل ء صاف کن، مطلب مئے چارگا بکن برو۔ ایشی بابا، شمارا ما دوینا چارت، نی منا بلی من رواں۔ آخ، الا او تو الا منی شوم شیطان۔ مترا جائے کا گٹ بی۔ ارے چی بیتا ما بابا، دیگا منا بل من راوا۔ یرا، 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 نی تو ما ٹامک مامک زورا راوا، وا۔ یرا تو جائے کا زیری بریا کمپن کر بیا سیڈا۔ برو۔ آ سیڈا بیا۔ برو۔ بیا سیڈا۔ بیا، بیا دا۔ ابا منی میار گناہ چیے؟ منا بل من روا ٹامکی زورا با کنا متی چکا لاپ دے بابا۔ اڑے ظالم، ترا مئے سرا بزگ نہ کن۔ ما زگریں روچ سرا اوشتاتی، دیما چہ سیاہیں، مئے چک زنا لاپ نہ لوٹ۔ ابا من تی دیمو سیاہ نہ کرتا نا۔ من تو مزدوری کنا، ٹامکی زورا، تو منا وقت ادا گپتا داشتا۔ بس کن، صاحب گما زیادہ ہبر مکن، صاحب دل وت نہ سگی۔ کش ہزاری گی، صاحب تو لگا کتا، صاحب دوا درمانا۔ منا ہزاری گون نے، ابا ما شمارا 200 روپی دے، منا بل ما رہے۔ 200 روپیہ انی چاندہ والا نظیرا، ما پولیس والا ہیں۔ ہمیں صوبگی روزگار ہمیں 200 روپیہ بیتگا۔ مارا پٹگا اشیا بابا دلا منی کے سک مت ہے، منا چی کرے سک ترسی۔ وہ ترسی، کش ہزاری گی۔ ہزاری منا گون نے، ابا۔ صاحب، یک دہی گیشے مان ایشے بزی۔ ای چی ہاں؟ ایشا مارا گا مبر ما بزگا۔ سوبگی نے آ مزدوری کرتا۔ برو، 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 بابا۔ گزیتی ناسیا۔ برو۔ برو، برو۔ جانا کش ہوتی۔ برو گرک بی شمارا برو۔ اللہ ترس نے۔ جانا کش۔ برو۔ اے بابا ظالمیں مردم شما گوتی سیاہیں دیما گریوی سوبگی نے من تی لاپ ذمہ نہ زرتا۔ اما سوبگی نے ٹامک با کرتا 300 روپیہ گپتا ہمیں شما بھی برتا۔ اللہ شمارا ہدایت بدا۔ بلے کہ صاحب وانڈو بار کنی۔ کم باتیں حوالدار۔ ادا ما گوکے نہ کشتک وانڈ بار بکنا۔ 300 کلدار بزی صدیقہ برو سگریٹ کن۔ ہمیں وڑا چینل مدام صاف کن۔ چینل وار ٹائم صاف ہے، ترا کلام گپتا نیا آئے گو۔ برے برے آنگو چاریں نی چیزی۔ جمال جان، تو پریشان مکن، من پولیس لوٹائینتگ، انشاءاللہ کاں تی دزا درگیجاں، چیا تو پریشان کتا؟ آؤ، پولیس لوٹائینتگ تو۔ آؤ، اے پریشان بی تی دزا درگیجاں۔ چیا پریشان ہے؟ بیا صاحب۔ جمال، چے پریشان تے، تی پولیس اتکا پادا، پولیس پیداگیں۔ آؤ، اتکا۔ آؤ۔ کئے اشی پولیس ٹیم سر نہ، اشی ما اتکگیں۔ آؤ واجہ، بیائے، بیائے۔ لوگ منی روپتا کتنا سیٹے کتا دی، والا ہچی نشت، اشی واجہ روپتا لوگ۔ اللہ۔ بس کچ شے گپ مجا، صاحب دل وت نہ سگی۔ بسم اللہ، بسم اللہ، لوگا شے دزی تے صاحب دل آپیں گریوگیں، خیر ہے؟ ای صاحب گوما کسانی چی انچیں واقعہ بیتا۔ صاحب کمو غمزدہ ایں۔ ہاں، چو بگا گندا ہاتھ پارا پریشان کو وا۔ صاحب من دزا درگے مننگا۔ دزا درگے، دزا ہچی نشتا۔ کتنا سیٹے کتا لوگے پروشتے ہچی نشتا پما۔ کودک تئی لوگا دزی بیتا۔ آؤ صاحب، آؤ۔ ما زانیں دزا تئی لوگا ہچ نشتا۔ ہچی نشتا۔ چر تئی گوشتی لوگا چیے برتا؟ روگن کے برتا، پروٹا پچکا زرم بیتا۔ اللہ۔ میں تو حالی گریت کور کور رویں، وجہ گریت کور کور رویں۔ اللہ، گندا تئی لاپ رنجتا۔ لاپ آؤ حالی گریت۔ آؤ، تو بیا جوس پوس کا من دل نہ سگی بیا۔ ہچی نشتا جا۔ آ صاحب پیدا کن۔ تو بچے انچو گریکوائی مکن صاحبہ، مگری وائی ما سوبگی نے اتکے پورا پوستی سرا اتکے ما۔ میں نے روگن کے برتا، میں تو حالی گریت۔ شدی کے دشمن خاموش بی، خاموش بی، خاموش بی۔ شرطی لوگا چیے برتا؟ روگن کے برتا گے یا روگن کے یا کنا۔ روگنے واسطہ چو گریکوائی صاحبہ گریکوائی گئے بڑی ڈگا۔ بی بی تو میں تو حالی کے پراٹھا بس کے دروں۔ مگرے، مگرے قربان دلا ڈاٹ کا۔ تے روگنا ہو درگیجا، تے دزا ہو درگیجا، کارا تے لوگ دپے کارا قربانا۔ شرین دوشی دزی چٹی میں بیتا؟ صبح 4 بیتا۔ دوست دیتا؟ او دیم نہیں تا پوش پہ بیتا، گلڑکی نے بیتا، تچگا بیتا۔ واجہ دوست چہ دیتا، گلڑکی نے بیتا، تچگا بیتا۔ تئی دوست گلڑکی نے بیتا؟ ہاں، گلڑکی نے بیتا۔ پریشان مبی، دلا تک تپر کا مکا، تئی دوست ہم درگیجا، انشاءاللہ چینل صاف کناما۔ میرے حوالدار جنگو۔ آؤ صاحب، دوزدا درگیج، بے روگنا نیائے پراٹھا بچگا درون باں۔ پریشان مبی، بے روگنا صاحب نہ، انشاءاللہ تئی روگنا کاری صاحب کہتے ہیں، پریشان مکاتا۔ آؤ روگنا بیاری گاؤ۔ جمال جان، پریشان مبی، ترا روگن ہوں رسی، دوز ہوں رسی تے ترا۔ دوزا من سزا دیاں۔ یا بیار ہمیں پٹلی بری۔ یہ رسو تو می سائیکل چیک کن۔ تو ہر ٹیم با صاحب منا گندے، یہ سائیکل منی میار گنا چی تو منا نئے لے ہر جاگہ۔ یہ رت کا بیا بزی۔ بیا یہ سائیڈ گھر کی۔ بیا۔ ٹام بکا بھی نئے لے شما۔ ہاں۔ گوش دا، دا گوش۔ گوشتا تا۔ بگوش۔ صاحب، گلڑی او گلڑے، منا ہوں ہمیچ سرا شکیں۔ ارے دوشی تو کجا بیتگے؟ من لوگا وتیگا۔ دروگ مبند، تو لوگا نہ بیتگے۔ مئے بازار یکیں گلڑ تو ئے۔ ابا صاحب تو چی گوشگا اے؟ گلڑ، گلڑ، من چی کتا بگوش۔ اڑے ترا روگنے ضروری ہے، تو بیات کے نہ من تانا من ترا ڈالٹائی گپتگ داتگا۔ تئی پاسگ روگے ما تو استے نازول۔ صاحب تو چونیں گپ جنئے، دزی کنے، من غریبی مردم ٹامک زیرا با کنا، من دزی کنا۔ بس کن! یکیو ترے شپا روگن دزے، دومی تو قانون دیما ڈڈے گپ جنئے۔ اڑے بڑے ڈڈے، ڈڈے جگرے، یک جاگے بگرے وتی دزا، من دزی کنا غریب۔ بس راجی مکن تیری تی گالان چیرا درانی تو وت من نے۔ صاحب، گلڑے ما دو پکا ہمشیں۔ دزو ہمشیں، بیا بری تانا شاری دی لٹگرے منی۔ او لٹگرے، من مفت لٹگرے۔ سوار بی۔ چی سوار بی؟ سوار بی۔ من چی کتا؟ سوار بی۔ سوار بی، مترا زیر گو۔ مترا زیر گو، کم کم۔ من غریبی۔ نام ٹامکو ہے کہ ادا کہاں دوسری کے مارا سیادہ لے کتا۔ آؤ، دوزے من دار کیے، تو بنا پراٹھا۔ آؤ، بچکوار نہیں پراٹھا تو۔ صاحب، او صاحب۔ آؤ صاحب، روگے منی گون نی۔ تو برے، برے دوستا چارے روگے دی مونی۔ آؤ۔ شوق تا وتا قربان۔ صاحب، من دو دار کیے۔ آؤ، دی دو دار کیے۔ روگے گون نی مونی۔ آ جگنو، اچ مانا میری روگنا کھائے دا بیار سوچے۔ برے۔ ایشی دی دو۔ صاحب، یہ مئے بازار ٹامبو والا ایشیں دوست۔ اما مزدوری، غریبی اما گپتا جتا، جتا، ٹامبو پیما چپتا۔ منی قصور چی ہے؟ یہ غریبی، یہ کجا دزی میں ٹامبو والا ہیں؟ واسرا چوپگا آتش مشیا۔ چی گوشگا ئے تو؟ ہاں صاحب۔ ما دوشگی نشیا جنگے شہاریا یہ دی تو کا روگن بو پیدا کے۔ یہ نہیں صاحب، یہ نہیں، ٹامبو بلے تو وان نبا گلڑی نے۔ ما گوشت گلڑی نے، بلکہ یہ نہیں ٹامبو والا گلڑی نے، دیکھ موچے ہیں وجہ۔ گلڑی مرد میں بازار تو کمی اے نہیں، یہ غریبی ہے، منا باور نہ کہیں سرا وجہ۔ صاحب، کئے گوشی بازار توکا دگہ گلڑی نے، یک کشی یہ کشا اوشتاتا، یک کشی آ کشا اوشتاتا، شما گرے غریب تر کرے و جنے۔ شما عجیبی مردمے۔ شما یکے گوشگ دوزا درگے۔ دوز ما گپتا چینل صاف کتا۔ نی شما پدا چینل انگو آنگو کنگا ہے۔ واجہ یہ غریبی ہے، ٹامبو والا ہے، یہ ہم دوز نہیں چیئے جلو کنے۔ باتا ہوا یہ پائر کرک بیتا، یہ تے دفتر کاتا نک مدیر رانی دور۔ من دوز کے نہیں، یہ شما واسرا گپتا باتا ہوا۔ واجہ زمانی تو لوٹی شی زمان زمان تے کوری شری ہو جا۔ برو بیاری شری۔ صاحب شر، تو ضمانت لوٹے، ما رویں ضمانتے کاریں۔ برے جواب پادا۔ برو یلہ کنے۔ برے توکا۔ برے توکا کروچے۔ ایس ایچ او دفتر تو ہمدا ئے؟ واجہ تو چطور کائے نا؟ تو نبرے بکتے موہات کن کہ واجہ۔ ایس ایچ او غمزدہ، تو چوشیں شریں کار نکتا کہ من ترا بلوٹائیناں۔ تو شر مئے بازار ٹامبو والا گپتا چیا؟ واجہ، اے واسرا من گرفتار نکتا نیارتا۔ ششم بازار دزی کتا۔ شر، ترا کیا گوشتا کہ اے مرد دزیں؟ دزا و اے مرد لوگا دزی کتا، اے گوشی کہ اے دز کنے۔ تو چطور گوشگا اے دزیں؟ واجہ، اے مردم گوشاں دز گلڑی نے بیتا، گلڑی ہمشی ما گپتا۔ شما سک دیر ماشاءاللہ گلڑی مردم درگیجے بجنے غریبا، ہنچو توسینتے ہاں۔ برو بیارتے ٹامبو والا۔ برو جلدی سی۔ صاحب گڑا ایف I R? باتا ایف I R ہم ورا۔ نگندے مدر کاودائی مرد واجہ کاری۔ ضمانت لوٹے انانی، سک ضمانت لوٹے تو۔ شوم گڑ تو واجہ نام گپت، من ترا دات کو دوری برتے۔ جورو بیا، اس وقت بھی جلدی بیا۔ منا ایشاں انچو جتا، جتا ٹامبک پیما چپتا۔ منی میار گناہ چی، منا یل بھی نہ دیاں۔ غمزدہ ظالم، مردم مردما اے وڑا جنتے، غریبی مردما ہنچو پتر کرتے، دچے چتو کتا شما ظالم۔ اے واجہ مان نہ جتا، اے حوالدار جگنو اجتا، حوالدار جگنو کو وادی جنگا بلگی کلام گپتا، تمنا کو۔ صاحب، منی کار وہ جنگیں، تو منا گواک بجنی، من جا، من نی، چتو کناں؟ شما مجرم اے نہ، شما وتی مجرما دگہ نیمگا پٹے، ما اشیا زیراں رواں، شما ضمانت لوٹے نا؟ انا واجہ، تو آیا بلائے ضمانتے برے۔ برے نی، بیا۔ تو خدای مرد۔ مرد پاشکا بیار نا۔ جلدی کن بچا، جتا تحقیق کتا۔ شما شر مئے غریبان سرا ڈاڈ دے۔ ملکات کا دراج مکا۔ ہاں۔ ترا برابر ربان روما نے، برتو۔ شما دستا دے چی بی بغیر مئے جنگا غریبانی۔ بڈول۔ صاحب، اشیا مئے بیزتی کو۔ پریشان مبے حوالدار جگنو، شما انچی کیسے بہ پسے نے، ای برو بہ کوٹا برو، میرے تو بچا۔ چاچا، چاچا، پدا اور نہ کنے۔ نہ با۔ آؤ، بیان کنے آستا۔ چارے گرکش بے۔ تمہارا جان محمد پال یاد، ہاں؟ ہو، ہو، یاد ہے منا۔ گندے یکے آ سجے ہم بھی ککرتاں بولتا۔ آئی پاد من چون گپتا۔ شمارا شمبے لوگ یاد بی نا؟ ہو، یاد ہے۔ گندے دزا کور توکا تچان کو۔ ہاں۔ ما آپ توکا شی پاد گران کتا۔ اچھا۔ ہاو واجہ، ما پولیس پرماتگاں، پولیس ءَ درگیج نہ کتگاں۔ ما زاناں تو پٹی ئے۔ آہو واجہ، تئی دزاں من درگیجاں، شی پاد آس توکا بباں، آس توکا چی درگیجاں۔ ہاو جمال جان، پریشان مبی، یہ مزنیں پادگرے، انشاءاللہ تئی دزاں درگیجی۔ جمال پل، تو پریشان مبی، منا گوشاں پادگر پکیر، تئی دز نام ترا بیگایا گوشاں۔ یا ملٹری، ای پاد و رو گیگاں، آئیگ پد نی، تو ادا دگہ مردم نیتا؟ واجہ، ما کس نیتا، پادگر توے، بچاری، ما دگہ کس نیتا دا۔ ہاں، دگہ کس نیاتکا۔ اے دز وتارا استادے کن، بلے چون نزاں، ما ہوں استادانی استاداں۔ اے آئیگا پشتکانو اتکا، روگا تتکا۔ ہاو، من دیتا، تچگا بیتا، گلڑکوینی بیتا۔ آو، ہاں؟ گلڑکوینی بیتا۔ نا واجہ پادگر پکیر، من نیمگا مچا گلڑیں باز ہیں۔ ترا ما چو چارگا؟ نا، شما کہ منا چارے۔ بلے اے پدا چو گندے، اے پد مئے بازاریگی نہیں۔ بلے جمال جان، تو بے فکر بی، تو برو نی کمبل تلا بس۔ بیگاہ ما تئی دز گوشاں گراں کاراں تئی لوگ دپے رسیں۔ واجہ چوئیں کارے کتے سک شر تو۔ چٹ تگے تو۔ واجہ تئی خدمتی کنی لوگا نا۔ نا جمال جان، تئی دست درد مکن کہ ما واجہ سبارے مرچی پک کتا، تو تو تکلیف مکن وش۔ تو بے فکر بی، دزا ما درگیجیں۔ شر شر چہ پدا لگت مدیے۔ واجہ منا لگی یہ دوئینان دوز ہمیں یکین بی۔ او واجہ دوشی شپ 3 بجا پترتا من چولا شیا ہچی نہ اشتا پما۔ گڑا ایشی تی چولا چی برتا؟ واجہ ایشی چولا منی آرتی بیتا، ایرانی دوزتگی شتا۔ شما کسا نہیں؟ بلے من چوکاں دیتا، ایشی گلڑکوینی بیتا، تچگا بیتا۔ گلڑکوینی بیتا، تچگا بیتا، تئی ہوں گلڑکوینی بیتا، ایشی ہوں گلڑکوینی۔ میں یک بھی دوز۔ او۔ واجہ، پولیسا درگیفت نہ کتا، ہرچی بکنے تو۔ جمال جان، تو چٹتگے، سوبی ما دوا لوٹتا یا ادا پاکیں دزا تراکیں۔ نی دز منی دستا نہ چٹی۔ بلنے دیما پدا چاراں کننگا۔ گپے زانے، شمے دوئینانی دز ہمے یک بی۔ تو گوشے۔ او، اے دوئینانی پد روگے گا آئیگے نی۔ اشاں مار نہ لوٹائینتا، من تو اتکگیں۔ بابا، دیکھ دزی ہے، بیا پولیس والا، ما ایک ما ٹیم سرا میں ہمیں فائدہ چے پولیس۔ ہاں واجہ، شما چی لوٹے؟ شمارا ما نہ لوٹائینتا۔ ایس ایچ او گامزدہ علاقہ دزی بی بی، او گامزدہ صحیح مہ بی، چون چون بی؟ یہ وڑا وہ بیت نہ کا کمباتے پالے گوار دزی بی بی، ما صحیح مہ با۔ سمجھائی نہیں عبداللہ۔ واجہ دزی پیسرا ہم بیتگا، تو کجام زام جا؟ زاما و صاحب جان، صاحب زام بلے زنگیں، بلے تئی چینل صاف کن۔ صاحب چوکہ تئی وڑا گنداں، تئی کارے نہ انت، دزاں من وت درگیجاں۔ پدگر، قانون کارا دخل اندازی مکن، تو زننگا ایس ایچ او گامزدہ کارا واقف نہ ئے۔ گڑا تو سک پس ئے۔ شریں صاحب، وقت وت گوشی گوں، دزا کئے درگیجی یا توئی درگیجے یا من؟ صاحب تو ہوں واقف نئے، آ کہ دز کچکا در نگپتگاں، پدگر فقیرا در گپت داتگاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون شما جوڑے؟ شکر الحمدللہ۔ ایس ایچ او گامزدہ، اے ما چی اشکنگایاں؟ مئے بازارا کپتا دزی و ہچ نئیلگائیں۔ تو چی پولیسی شریں اے دزا گپت کت تو نکنے؟ تئی ٹرانسفر ما بکنائیں نزاناں؟ تو نی سرپد بئے؟ کاودا، منی کوشش جاری ہے کولیگاں۔ منی مقبل چاریں کونے چکرگاں۔ اے شکاری چماں دز نہ بچی۔ تو زہم جتا گوں وتی مکبراں، تو شر ئے مئے ٹامبک والانی گرگا۔ کاودا تو پریشان مبی، تئی دزاں من وت درگیجاں۔ ہاں، توئی در بگیجے، ایشانی و کاری و نئے۔ صاحب، پدا مئے بے عزتی بیگی۔ پادگر تئی کارے نئے، اشیا مئے وڑیں شاطر دماغیں مردم در بگیجاں۔ تو مپتا وتی وقتا ضائع کنگا ئے۔ شریں وتی حاضر دماغیا پیش بدارے، دزا بگرے۔ گندے منی بازارا دزی بی گڑا شمے حیران ایں۔ پریشان مبی کودا، اشیا صاحب وت درگیجی، چینل صاف کن۔ شما وت درگیجوکے بلے منا نہ لگی، برو شریں۔ برے صاحب۔ واجہ چینل صاف بی، صاف بی۔ صاحب، دز نی درگیجگی ایں۔ ہر رو ما بی۔ چطور کرے واجہ؟ یہ دزا کلام کجا؟ ایشی دگہ چپل نہیں، من چپل دیتا۔ یہ کئے بی شر؟ شر تو کا چیا تو گرے بابا کبھی؟ واللہ، ما پولیس والا۔ تئی چی دزی بیت؟ بلو، اے ایس ایچ او گامزدہ ایں، مئے علاقہ ءِ افسر ایں۔ ادی دز درگیجگا اتکا، اشی دل ضعیفیں گریوگیں۔ شر منی وا سمجھا کہ من گریوگیں، بلے اے وکسرا گریوگیں۔ منی چکانی پتا ماسکتا چہ امان ایں، لبڑکی چمپل شریں بٹنی۔ اے دز کنتے، انشاءاللہ کشا۔ اللہ، تئی چینل ءَ صاف کو۔ بلو، تئی چپل کجا ایر بیتگا، دزی بیتگا؟ تو تو کئے دیتا؟ منی چمپل ہمدا لوگ دیما ایر بیتگا، ہمدا چی گارا؟ بلے مئے بازارا کس نیاتکا اے ٹی وی۔ ہاں، بلے یا ٹانگو والا ہمدا ظاہر بیتا، نواسگا انشی ٹانگو داتگا۔ صاحب، ما ترا گوا دز ہمے ٹانبو والا ایں، بلے آ روچی تو بازارے گو کودا گپ سرا اے دز یلو دا، مرچی بنے پدا نی شوہاز کنے۔ بلے کاودا جاہلی، ما کاودا گوا اے دزی ٹانبو والا سا دزی، بلے کاودا سرپد نبی، گندا بالا تئی چپلی ٹانبو والا کرے تھر بیانے۔ اے ٹامبو والے باٹا مچ کرے مائی پہ بتا نہ جنا۔ آنگو من نزاناں، من چمپلاں درگیج ہرچ وڑا، بے چمپلانی کہ منا وا شپا واب و نئے، ہدا مرزیگا ما وہدی ہمے بٹنی چمپل آرتگا، وزانے ہرچ وڑا درگیج من چمپلاں۔ اوہ، بالو، تئی بدلا دوست برا۔ اما کو بھی حیراتی۔ صاحب، بریں دزا درگیجیں۔ ما نی رو دی چپل درا کار۔ وا زانے برو جلدی کر۔ دراجیں کوٹا دارگ نہ بیتا۔ کلام شاہ بگی پدا منی دیما اتکا کپتا۔ ایرا سائیکل ءَ چی؟ ایرا گار کن، ایرا گار۔ تو ہر ٹیم منا گندے، دگہ مردم شما نہ گندے۔ من ہمے ٹامک والا ہر جگہ گندے، پسٹل ءَ سک دے وتیگا۔ مرچی مارا گوں ترا بلاہیں حساب کتابی ءَ ٹامبو والا۔ اڑے ظالم، ترا اے بلک بٹنیں چپلان جواب دیگی گے۔ بے من، اے تو کجا برتگ چیر داتگا؟ بے من۔ بلکی چپل بٹنی من نہ برتگا، منی سرا کپے ہر جاگہ شما منا کشت۔ بچار ٹامبو والا، موقع واردات ٹیمبا تو شتگے بازارا۔ نی بے من، چمپل کجا کتگاں؟ آؤ، ترا بلک بٹن چپلان جواب دیگی کہ مزن تی جندا برتگا۔ بے من، مترانی تیرے جنا گالان چیرا۔ بے من۔ بابا، من ٹامبوکے زیرگا شتگاں، من چمپل نہ دیستا، منی سرا کپے۔ بابا، منا بلے، ما غریبی کناں۔ حوالدار جگنو، چینل حساب کو۔ ٹامن ٹالا، ریچ، پٹ۔ ابا، مفتا ٹامبوکا مری۔ صاحب، ادا وہ چمپل نہیں، ادا درو ٹامبوکو ٹینکو۔ بے من، اے بلک بٹنی چمپل تو کجا کتگا؟ اے تپنگا گندگا شا ہشت تیر ما، من تے ہشتی تیر تی لاپا بجنا تو ساہ کشگا پریشان بے، بے من۔ ابا من نہ برتا، منی سرا کپے۔ من وتی ٹامکا بچاری شی چپل ما۔ انگا زبان کشی کا۔ صاحب، اے چون امن نی، زیرنی برنی تانا، او دے شہر ریچکارے لٹی گرے، چابک دیما وت منی۔ وسرا منا جنے بابا، منی میار گنا چیے؟ برے، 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 تانے ہوار بی۔ ہر ٹیم منا تانا ہے، برے، دگہ مردم شما نہ گندے۔ اسٹارٹ کا سائیکل، ٹامبو والا تو مجنا ہے، اسٹارٹ کا سائیکل۔ حوالدار جبری سوار بی پشتا۔ بے من، شما یا مردمے نہ، شما دوئے۔ مرچی پدا اے بازار دزی بیتا، کاودا امبارا جتا، سجی روگن، سجی شکر، سجی دان، درست برتگاں۔ بے من، بے من، شما دوئے نا، شما دوئے نا۔ اما تو زکینے دا بستا، قید کرتا، انگت اوشے دزی بیتا، گڑا آئی ذمہ دار من نیا، منا سنگت نی دگے، منا بوج، منا یل دے روا۔ دروگ ممان، گو پاتکی گلباندا دزی دی جندا کتا، بے من سیدھا سرا۔ من نہ کرتا۔ گڑا کیا کتا؟ ترا حتما ہمراہ آستش میں دوی شاورے۔ جگنو، جگنو کجا شتا شرے؟ ترا ایوکا بستگی انستا تا شتا۔ من چیزا نہ انگو شتا۔ جگنو۔ صاحب، ہمارا یل دے، ہمارا جگنو کجا شتا؟ جگنو زند مرچی گارے۔ جگنو۔ صاحب۔ جگنو۔ جگنو کجا شتا؟ او کاودا لوگا دزی بیتا۔ کاودا میں جندا کشی۔ جگنو۔ کاودا لوگا دزی بیتا۔ جگنو، بات دے۔ اے کئی گا؟ آرتا، شکر، روگنا، اے کئی گا جگنو؟ جگنو، اے کئی گا؟ جگنو، تو پستل چہ منی گریبانا داشتا؟ تو گنوک ئے؟ صاحب، راز منی الم پاشک بی۔ تو منا زانت، بلے تو سہی، من سہی۔ دوز من نہ، دوزا منا دے۔ یہ سامان تو دوست کے دیر کتگا۔ جگنو، تو مئے نام بدنام کو۔ دوز او صاحب منا، تو زانے من چیا دزی کتا؟ من شدیں لاپا دزی پرماتا۔ چیا زانا گورنمنٹ پر پناہ ندا ظالم؟ تنخواہ؟ کجام تنخواہ گپا جنگا ئے سر تو؟ 10,000 مارا گورنمنٹ تنخواہ دا، یہ 10,000 چیا بس با؟ ادا مردم لاپا گون نکپی گون، شما لاپ بکنا یا دنیا خواہشات پورا بکنا؟ بلکہ جگنو دنیا خواہشات باز آ، چون گڑا دزی کنے؟ آؤ، کنا من دزی۔ من زن چی دزی کتا؟ من کجام بادشاہ امبار جتا؟ من یا آرتی، یا روگنی، یا دانی برتا۔ ای منی لوگ لاپ بیتگاں۔ سرکار دا گی پانڈا وا، وا، میں وڑی لنی خیال نہیں۔ جگنو گپ آرت روگنے نئے، بات اور گپ بدنامی ہے کہ تو پولیس والا ہے، تو ملک حفاظت کرگا ہے، دزی کنے۔ من نکناں صاحب چشیں حفاظت۔ من ہمے عواما چی آرتا، دانا و روگنا کشاں۔ من وت تنخواہ وتی لاپا خرچ نکناں۔ اشاں من ہمے دچ کشاں۔ جگنو، یہ وڑا مکشاں نہ جگنو۔ صاحب، جگنو۔ من گوشاں وتا گنوک مکن، وتا من گوما ہور کن۔ جگنو، وتا سلنڈر کن۔ من سلنڈر واسطہ دزی نکتا صاحب۔ جگنو، وتا سلنڈر کن۔ من سلنڈر نکتا۔ من وتا سلنڈر نکتا صاحب۔ من گوشاں من گوما ہور بی۔ بے غیرت، منی بازارا دزی کنے؟ آہوں منی لوگ توکا تو دزی کتا؟ نصرے! شہر کو کاودا تو آتکے، بل کاودا تو تو زک دوز ایشی۔ کاودا؟ کاودا چہ کجا دز در گپتا؟ دز پدگرا در گپتا۔ شہر پدگر پکیر، توش تو زان، دز ای مردے۔ صاحب، من ترا ہما روچا چیلنج کو گوشت، مگو شکاری دست شکار رو، بلے پکیر محمد دست دز نہ رو۔ واقعی پدگر پکیر، آ روچی تو وتی وعدہ قول کو، من دزا درگیجاں، دز تو درگے، مرچی دز چن دیما میں نشتا۔ شرے میں ٹامک والا کجے؟ ما اشکتا تو پدا گپتا۔ واجہ، ٹامک والا آئے ادا بستا، بلے شا بالک بٹنی چپل دزتگاں۔ صاحب، بالک چمپل کچکیا برتا بیتگاں، دراتکگاں۔ او۔ تو گڑا ٹامک والا بوج بیا۔ بلے کودر روگاں۔ شر تو گو کرچکے کلاہا۔ تو دگہ مردم لگندے ہمے بازار توکا غریبے ہرچی تو گریے کاریے بند دیا۔ واجہ، میں پولیس والا ایوڑے حوالدار بدنام کتگا۔ دلدار تی دوست دراتکا تو آزاد ہے۔ بوج، بوج۔ کودا، منا یکے رندا معاف کنے، من بلاہیں غلطی کتا، منا یک رندے بخشے۔ جگنو تو چشیں کار نہ کتا کہ ترا معاف بکناں۔ تو معافی قابل نہ، تو منا کشتا، ترا خراب دی۔ ہاں؟ وتی سنگی کلایا، انو منا جتا، مفتا بستا ہوگا۔ ترا خراب دی، تا مفتا منا رو جتا، پتن کتا۔ ہاں؟ چک بھی۔ صاحب، بیا ٹامبو والا دست منا بچائیں دے، پر من دزی نہ کرا شما کشت۔ کاودا ایشا قانون تو دزی کرتا، منا بدنام کرتا۔ وتا سا منا دے مت کشی۔ ماشا کشی۔ مردو پر جانے تو۔ بلے، ما ہمدا نہ۔ اودا سارت بی، اودا سارت بی، سارت بی۔ منی روگن کجی زالے، منی روگن بو دار روچی پراٹھا نہ ورت، کلام بگی منی میار چیا، منی گناہ چیا؟ صاحب، یہ دگہ مصیبتی اتکا میں گوٹا لوپے بیا نشیا بار۔ مصیبت اوت سرا ودا ودا اتکا کاودا۔ وتی مردم زیر بار کوٹی ہر یکی وتی سامان پجا بیاری بزیر تے ببرات۔ ہاں، شو وتی سامان ترا پجا۔ نہیں، نہیں۔ ترا ما بس، بس۔ بس کا کودا گپے نا۔ من روگی کوٹی ہے، مارا پراٹھا والا زیران رو۔ گمزدہ، نی برو وتی مردم بند کن، شری سرا ایشی ایف I R بکن، شری ریمانڈی بکنے، دگہ پرے چشیں کار مکن۔ شری کار دے، جب تو پنگا دے۔ یا اللہ بچہ برے۔ برو۔ برے تو مارا بدنام کو برے، گار کی۔ شری کارا شما کنتے وجہ۔ مئے محافظ و شما ما برابر بیں۔ ما بازار مردم ترا دوست کتگا۔ ارے لاج بکنے کم کی شما شریں ریمانڈے بگری۔ دگہ پرے چشیں کار مکن۔ برے لوٹ سامان دیر دے۔ بلے کودا۔ اما رے وتی کلا پشکا کارے۔